پیغمبر ءِ زامات بیتا۔ حضرت علی کہ مئے پیغمبر ءِ زامات بیتا۔ اشی علاوہ اے دوئیں درمیان دگہ چی رشتہ بیتا؟ کسے زان اسٹیج سرا بیت؟ کسے زانت اسٹیج سرا بیت؟ مئے پیغمبر و حضرت علی ءِ درمیان رشتہ چی بیتا؟ ناکو زاماتی ءَ ابید۔ ملئے پیدا کہ اے و زانتے۔ اشی انعام بدے، اشی من جست نہ کناں، انعام بدے۔ ناکوزت بیتی۔ دوئیں ناکوزت بیتگا، دوئیں برات بیتگا، ملئے واسطہ چاپ۔ منت وار والا۔ 2000 روپیہ کیش۔ دو سوال۔ Hello, hello. دو سوال۔ جالا برو بلکہ انگو ہرچ نیما رہے برو۔ ہر کسے زان ترا وت تچکا شانواز پیدا کے شمے نیمگا اسٹیج سرا آئے کے ضرورت نہیں، خالی کیش نہیں زیرگا بیائے۔ 2000 روپیہ کیش، دو سوال۔ Hello, hello. دو سوال، پہلا سوال، پہلا سوال، پاکستان ءِ چنت صوبہ آں، پاکستان ءِ چنت صوبہ آں و صوبہ آنی نام ءَ بگوشت۔ 2000 روپے اولی سوال۔ شاہنواز، اے ہما گو جالا شتا اسٹیج سرا قسم ہے، ادا نہیں ابا۔ ہلو، تیار ہیں؟ خیبر پختونخوا، بلوچستان، سندھ، پنجاب۔ یونس۔ خیبر پختونخوا، بلوچستان، سندھ، پنجاب۔ چچو بیتا؟ چار؟ غلط۔ جالا جواب دے گی ملا، جالا برو، آئی جالا، آئی جا مچ توکا۔ خیبر پختونخوا۔ خیبر پختونخوا۔ سلام نام ہے۔ بلوچستان، گلگت بلتستان۔ چچکا؟ پنچ، بالکل جواب درست ہے، اسٹیج سرا نہیں، بیا، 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 یکے تو زانتا بیا، دومی کا بزان۔ شاہنواز، جالا بے شاہنواز۔ شاہنواز برزا میا۔ اشیا مان دیا نہیں۔ نا، نا، تو آسان نہیں من پہ۔ بیا ملا۔ پہلا سوال تو زانت۔ 2000 روپیہ۔ صحیح ہے نا؟ پنچ وقت نماز وانے۔ ایشاں وزیر۔ آسانیں سوالے، ثاقب پرفیوم ءِ نیمگا چہ مئے پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ یک وقتی نماز قضا بیتا، ہما کجام ٹیم ءِ نماز بیتا کہ قضا بیتا؟ شاہنواز، اولی سوال کہ مئے پیغمبر ءِ یک وقتی نماز قضا بیتا، ہما کجام وہد ءِ نماز بیتا؟ عشاء۔ ہاں؟ عشاء نماز۔ عشاء نماز۔ غلط ہے، دیما رواں۔ عصر ہے، عصر ہے۔ جی۔ زور بیتا۔ عصر، عصر۔ عصر، بالکل صحیح، بیا برزا۔ بیا برزا۔ آئیے زانتا اولی سوال، اولی سوال جواب جالا بدے، دومی سوال بیا برزا۔ یکی جالا، پدا یکی برزا۔ ہما ٹیبا، گونڈواں، ہما ٹیبا، ہما ٹیم، ٹیم، کجا شتاں زانا؟ ہما ٹیبا۔ 2000 روپیہ کیش، الثاقب پرفیوم نیمگا۔ پہلا سوال کہ مئے پیغمبر ءِ یک وقتی نماز قضا بیتا، آ عصر نماز بیتا۔ بلڈ گروپ چنچکاں؟ او نام ءَ بگوشے۔ نام ءَ اگاں نگوشے پرواہ نے۔ بلڈ گروپ چنچکاں دنیا ءِ توکا؟ Blood group, blood ریڈ گروپ خیر نظر ما چکی۔ چکی نہ، چکی نہ بی۔ دگریا موقع بدے۔ مہربانی، مہربانی۔ بلڈ گروپ چنچکا شاہنواز؟ اینما۔ بلڈ گروپ چنچکا؟ اینما بیا۔ ہر یک جواب دے لوٹی کہ دنیا توکا بلڈ گروپ چنچکا ادا بیا۔ اڑے جلدی کنے یار، اے پیسہ کم چل کر رہے ہیں، جلدی کنے۔ ہما ٹیم۔ 50۔ ننا۔ ایشی 50۔ ایشی یلتے، دگری گر۔ چارا۔ دگری گر۔ محمد یکی گوشگے، محمد یونس۔ او۔ یکی اے، یکی بی اے، یکی بمبئی اے، یکی او اے۔ کئے؟ ایشی بمبئی گروپ استے ہو۔ او بمبئی استے۔ ہاں؟ چار گروپ اے، یکی اے، یکی بی اے، یکی او اے، یکی ممبئی اے۔ انا۔ دیما روا کاں۔ بلڈ گروپ چنچکا کسی دست چست نہیں۔ اشے، بیا ادا پشتا۔ ولا، ولا پشتا۔ تئی پشتا، پشتا، اے پشتا۔ السلام علیکم۔ ہشتا۔ ہشتا؟ او بارے۔ نام؟ A positive, A negative, B positive, B negative, O AB positive. AB positive, AB negative, بیا، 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 شاباش۔ چوٹ چاپی بھی لگے۔ نیگیٹو، او پازیٹو، او نیگیٹو۔ پہلا سوال تو زانت۔ تئی نام کے؟ رضوان حسین۔ رضوان حسین۔ چہ کار کنے؟ جی سر، فی الحال ہمارا دکان ہے، موبائل کمیونیکیشن ہے، مندا۔ ترگا ترگے۔ جی ہاں۔ مسافری، 2000 روپیہ کیش، الثاقب پرفیوم نیمگا چے۔ دومی سوال، دشت لوت کجا ہے؟ دشت لوت یا صحرائے لوت کجا ملک ہے؟ ہما ملک کے نام بگر۔ مئے زانتے دست چست بکن۔ مئے تئی منت وار ہے، تئی منت وار ہے۔ یار، ببخش، معاف بکن۔ دشت لوت کجا؟ شہنواز! دستا برز کنے، مئے شمے کرا کئے۔ شہنواز۔ دشت لوت۔ گونڈو بہنے مزنے۔ دشت لوت یا صحرائے لوت کجا ہیں؟ ایران۔ ایران، بالکل جواب درست۔ بیا اسٹیج سرا۔ تو برو جالا۔ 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 شی جالا روگے واسطہ چاپی بجنے۔ دشت لوت کجا ہیں؟ ایران۔ تو چی کار کنے؟ دریا۔ اگے 2000 ہے نا، کٹ چی، فی الحال چی پروگرام بھی نکلا۔ نشا مشا کنے نا۔ صحیح ہے۔ گڑا تو بے کٹے۔ ثاقب پرفیوم نیمگا دومی سوال۔ مرچی مانا آواز آئے گے شروع کر رہا۔ اشکن گئے؟ شما اشکن گئے؟ کوسر والے شما اشکن گئے؟ Very good. واہ، اڑے شکور واہ۔ اچھا، دومی سوال 2000 واسطہ ثاقب پرفیوم نیمگا۔ مرچی باندا یک نام مشہور ہیں، اظہر مجید۔ اظہر مجید چیا مشہور ہیں؟ اظہر مجید شہنواز۔ کجا ہے تو؟ اظہر مجید چیا مشہور ہے؟ چیا پاکستان کرکٹر سے سلمان بٹ اور محمد آصف اور سے سیف نے پسند ہے، ورلڈ نیوز سے تو کچھ ہے، مکمل کار ہمیشی کے میچ فکسنگ کے سلسلے بیا مرا، بیا۔ میچ فکسنگ کتگے، انی بلائیں جوئے جتگے، اخباراتاں، ٹیلی ویژناں پاکستان بدنام کتگے۔ اظہر مجید اے زانتا، بیا، بیا، بیا۔ دومی سوال۔ اڑے پیسے ہم بھرے یار۔ الثاقب پرفیوم کہ ایشی گوشگے کہ ہرچ خوشبوئے، ہرچ سینٹے، تو نام بگرے ترا رسی۔ عطرے بی شر، سینٹے بی شر، تو کلی نام بگرے ترا رسی۔ دنیا توکا بی بی بو موجود بی بی، عربی، انگریزی، ہر چیز۔ پشپا کنز۔ نزدیک کا مبے، میچ فکسنگ کنے منی گونا سیاڑا۔ اے کرکٹ بھی شے، کرکٹ بارے سوال جست کناں، منانی بیزار کتگ 2000 نا۔ وقار یونس، دلگوش فضل، وقار یونس کہ 992 شارجہ یک ٹورنامنٹ یا ایشیا 17 وکٹ زو۔ شارجہ ٹورنامنٹ ءَ 17 وکٹ زرتی، 2 ماہ چہ رند پدا بیت 92 ءِ ورلڈ کپ، کپتان عمران خان کپ پاکستان ءَ کٹت۔ تو منا بگوش، ہمے ٹورنامنٹ ءَ 92 ءِ ورلڈ کپ ءَ وقار یونس ءَ چنچو وکٹ گپت؟ 92 وقار ءَ لیب نہ کتا۔ وقار ءَ لیب نہ کتا، جواب درست ہے، جواب۔ بالکل۔ 92 ءِ ورلڈ کپ ءَ وقار لیب ءَ نہ بیتا۔ او فضل ءَ 2000 برتا۔ نی شمے دیما منا دوسے 2000 اسٹیج سرا، اسٹیج سنبھالی شاہ نواز۔